دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ ءَ وش ءُ وشھال بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرھال انت اصغر زہیر ءِ نوک نبشتہ کتگیں گدار دنزاں اوستے بالتہ کہ 2019 ءَ چہ ساچشت ادبی چاگرد ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتہ۔ آئی ءِ سرا کسانیں چمشانکے گوں شمئے دلگوشداری ءِ منتواری ءَ۔ کیچ ءِ گوریچان ءَ آبادیں دمگ جوسک ءَ ودی بیتگیں اصغر زہیر بلوچی لبزانک ءَ پہ وانوکاں تری شاعری بہ بیت یا ردانک، ناآشنائیں نامے نہ انت۔ ہر وانوک کہ کسہی لبزانک ءَ گوں حب ءُ واہگ داریت، اصغر زہیر ءِ نام ءَ الما زانت۔ اصغر زہیر بلوچی لبزانک ءَ گچین ءُ جتائیں درشاندابی ءِ واہندیں آزمانکارے زانگ بیت۔ گونچان، ہور ءِ برفیں ترمپ، رنگ، ماہکان، دو جمبری پٹہ ءِ نام ءَ تنی وہدی آئی ءِ سئے آزمانکانی کتاب چاپ ءُ شنگ بیتگ کہ پہ کسہی لبزانک ءَ جوانیں سوگاتاں ءُ وانوکاں سک دوست باں۔ پرے گپ ءَ ہچ وڑیں شکے نیست کہ اصغر زہیر ءِ وڑیں کلمکاری ءِ رنگ ءَ بلوچی ردانک ءَ مہر ءُ توانائیں کارستے پر بیتگ کہ پہ بلوچی لبزانک ءَ نیکیں پالے۔ دنزاں اوستے بالتہ اصغر زہیر ءِ نوک نبشتہ کتگیں گدار ءِ نام انت کہ 2 سال پیسر بزاں سن 2019 ءَ چہ ساچشت ادبی چاگرد ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتگ کہ پرے جوانیں کار ءَ ساچ ءِ شنگکاری کمیٹی ءِ اگدہ دار ستا کرزاں۔ چو کہ اے کتاب ساچشت ادبی چاگرد ءَ چاپ ءُ شنگ کتگ، پمشکا کتاب ءِ توامیں واک ءُ اختیار گوں ہمائی ءَ انت۔ ساچشت ادبی چاگرد ءِ مول ءُ مراد لبزانکی چاگردے ءِ ودی کنگ ءُ لبزانکی دیوانانی برجم دارگ ءَ ابید کتاب ءِ شنگ کنگ ءُ کتاب ءِ وانگ ءِ مئیل ءُ رجحان ءِ دیمروی ءُ دیما برگ انت۔ کتاب ءِ سرتاک ہمایوں خان ءَ ڈیزائن کتگ ءُ گالسنج گدار نویس ءَ وت بزاں اصغر زہیر ءِ جند ءَ کتگ۔ پیشگال بلوچی زبان ءِ رژنا پگریں شاعر ءُ نبشتہ کار چندن ساچ ءَ نبشتہ کتگ ءُ پروفانی ردی ہوں ہمائی ءَ گپتگ انت۔ رد ءُ بندی لڑ ءِ حساب ءَ اے گدار درستی 11 درانی تہا نبشتہ انت ءُ مزنی ءَ 128 تاکدیم چاگرد کنت۔ اے کتاب ندر انت پہ سنگینیں وانوکاں ءُ نامدات گدار نویس ءِ تنگئیں بچ ساحل زہیر ءِ نام ءَ چو اے وڑا نبشتہ انت کہ اے کتاب منی چمروکیں بچ ساحل زہیر ءِ نام ءَ انت کہ منی زندگی ءِ اوست انت۔ گوں ہمے جزم ءَ کہ آ ایوکا منی نام ءِ پشت ءَ زندگ نہ بیت، بلکیں پہ وتا جتائیں نام ءُ پجارے ودیگ کنت۔ کتاب ءِ بیک ٹائٹل بزاں پدتاک ءَ ساچشت ادبی چاگرد گدار نویس ءِ بابت ءَ نبشتہ کنت کہ تربت شہر ءِ گوریچان ءَ 5 کلومیٹر ءَ کیچ کور ءِ دامن ءَ یک مچکدگیں میتگے آباد انت۔ کیچ کور ءِ دامن ءَ یک مچکدگیں میتگے آباد انت کہ نامی جوسک انت۔ اصغر زہیر 1 ستمبر 1980 ءَ ہمے مچکدگیں میتگ جوسک ءَ ودی بیتگ۔ بلے آئی ءِ گوشگ انت کہ من وتی ودی بیگ ءِ چرے روچ ءَ دلجم نیاں، پرچا کہ آئی ءِ کہول ءِ تہا چشیں وانندگ نہ بیتگ ءُ آہاں پکائیں روچ نبشتہ نہ کتگ۔ اسکول ءِ کاگداں آئی ءِ ودی بیگ ءِ روچ ہمیش انت۔ آئی ءَ داں میٹرک ءَ جوسک اسکول ءَ ونتگ، ایف ایس سی، بی اے چہ عطا شاد ڈگری کالج ءَ، ایم اے سوشل ورک چہ بلوچستان یونیورسٹی شال ءَ کتگ ءُ کالج ءِ زمانگ ءَ بزاں 1997 ءَ بلوچی لبزانک ءِ وانگ ءُ نبشتہ کنگ ءِ حب آئی ءِ دل ءَ ودی بیتگ، داں روچ مرچی آئی ءِ ہمراہ انت۔ بندات آئی ءَ چہ شاعری ءَ کتگ ءُ رندا تبی بدل بیتگ ءُ آزمانک ءِ نیمگ ءَ اتکگ۔ تبی بدل بیتگ یا آئی ءَ وت مارتگ کہ آئی ءِ پڑ ردانک انت ءُ ردانک ءِ توکا آزمانکی تہر انت۔ تنی وہدی آئی ءِ سئے آزمانکی کتاب شنگ بیتگ کہ آہانی نام چو اے وڑایاں: گونچان، ہور ءِ برپیں ترمپ، رنگ، ماہکان، دو جمبری پٹا۔ لبزانک ءَ ابید چاگرد ءُ گہبودی کارانی توکا ہوں آئی ءِ جہد ہوار انت کہ آئی ءِ درور اوست ویلفیئر آرگنائزیشن انت کہ آئی ءِ بنجاہی کارمستر انت۔ چد ءُ پیش آ وتی میتگ ءِ چاگردی گل جوسک ڈیولپمنٹ سوسائٹی ءِ ہوں کارمستر بیتگ۔ لبزانکی گلاں اولی عطا شاد اکیڈمی انت کہ آئی ءِ اولی کارگشاد انت و بنشت ایر کنوکان انت۔ اے وہدی آ پہ کار و روزگار ءَ در ملک بزاں متحدہ عرب امارات ءِ باگیں شہر العین ءَ انت، ساچ ءِ کارمستر و بنشت ایر کنوکان انت۔ ہمے کتاب ءِ پیشگال ءَ گدار ءِ سرحال ءَ چندن ساچ اصغر زہیر ءِ بابت ءَ نبشتہ کنت کہ اصغر زہیر ءِ گدار ءِ چاگرد ہما انت کہ آئی تہا من زندگ آں، بزاں کہ پدمنتگیں چاگردے۔ پدمنتگیں چاگرد ءِ عکس ءَ اودا نشتگیں مردم دیست نہ کن انت، پرچا کہ آہانی گورا زندگی ءِ گوازینگ ءِ ہچ وڑیں راہ و رہبندے نہ بیت۔ نوکیں چاگردی زندگی ءِ وتی ٹہینتگیں راہ و رہبنداں، اگاں یک چاگردے ءِ مردم اے راہ و رہبنداں چہ دور بہ بنت و نوکیں دور ءَ گوں ہمگام مہ بنت، گڑا آ پدمنتگ باں۔ پدمنتگیں چاگرد ءَ نادراہی، بے وسی، درپدری، سلکاری و اے دگہ بازیں چیزے وتی سرا کشیت۔ مئے چاگرد ءِ بازیں مردم ہست انت کہ آہانی گورا زندگی ایوکا شپانی روچ کنگ و روچانی شپ کنگ ءِ نام انت۔ انچو پدمنتگی انت کہ مئے جنیں آدم ورنائی ءِ بہار ءَ نہ گند انت، پیسرا پیر بنت۔ مئے چاگرد ءَ چماں شانک دئے ہچ وڑیں آسراتی نیست۔ ہما چاگرد ءَ کہ زند گوازینگ ءِ ہچ وڑیں آسراتی مہ بیت، گڑا اودا چے بیت؟ آ چاگرد ءَ کہ مردم اے مہ زانت کہ من پرچا زندگ آں و منی زندگی ءِ مول و مراد چی انت، گڑا اودا چے بیت؟ ہما چاگرد ءَ کہ پہ زندگی ءِ گہتر کنگ ءَ مردم گپے بجنت، پدا آ بیگواہ کنگ بیت، گڑا اودا چے بیت؟ اصغر زہیر ءَ وتی گدار ءَ یک پدمنتگیں چاگردے ءِ عکس کشتگ۔ اے عکس ءِ تہا ما بازیں چیزے گندیں۔ اے چاگرد ہمینچو کہ پدمنتگ انت، گڑا ہمے وڑا اودا ہنچیں مردم ہست کہ آ چاگرد ءِ گہتری ءِ بابت ءَ جیڑ انت۔ آہانی واہگ انت کہ مئے چاگرد دیمروی بکنت، آ لوٹ انت کہ ما ہم نوکیں زمانگ ءَ گوں ہمگام بہ بیں۔ اے گدار ءِ تہا بالاچ انت کہ بے وسی ءِ آماچ انت، ہمے وڑا ماہین انت کہ وتی بے وسی ءِ ارساں شلیت۔ پدمنتگیں چاگرد ءَ ما گندیں کہ شرک ءُ پالاں چونیں دراجیں روتگ جتگ، بلے ہمدان چاگرد ءَ چہ اے چیزاں در کنگ لوٹیت ءُ پمشکا چاگرد ءِ مردمانی دیم ءَ کئیت۔ سائنس ءُ ٹیکنالوجی ءِ نوکیں زمانگ ءِ گپ ءَ جنت، بلے لہتے ہنچیں زوراک ہم است کہ آ اے چاگرد ءِ بدلی آروکیں مردماں بیگواہ کن انت۔ ہمدان پمشکا بیگواہ کنگ بیت کہ آ سرپدیں مردمے ءُ چاگرد ءِ جوانی ءِ واب ءَ گندیت۔ ادا ما شمساتون ءَ گندیں کہ آئی ءِ کار پہ مردیناں کہبگانی شوہاز انت۔ شمساتون وتی کار ءِ جنکاں گوں ارزانی ءَ پجاہ کاریت، پرچا کہ آئی ءِ کار ہمیش انت کہ منا کجا چشیں مردمے دز بکپیت ءُ من چہ آئی ءَ وتی کار ءَ بکشاں۔ آ سارہ ءَ پمشکا ماہین ءِ بنجاہ ءَ کاریت کہ سارہ منی کار ءَ کئیت۔ بالاچ ہم رد وارت ءُ گوں سارہ ءَ سور کنت۔ سارہ پدا بالاچ ءَ انچو وشنود کنت کہ بالاچ یک مینے ءَ کپان بیت۔ پدا بالاچ گڈسرا ہمے مین ءَ انچو ایر روت کہ کس نہ زانت کجا شت۔ اے گدار ءَ ماہین انت کہ بالاچ ءِ یلہ دئیگ ءَ پد آ وتا پرسیگ نہ کنت، بلکیں وتی روچ ءُ شپانی گوازینگ ءِ خاطرا کار کنت۔ بلے ہمے وہدا آ وتی چک نودگیر ءَ چہ انچو فراموش بیت کہ نزانت منی چک گوں کئیا ہمراہ انت ءُ آئی ءِ ہمراہ گوں آئی ءَ چونیں کار کنگا انت۔ پمشکا گڈسرا ما گندیں کہ نودگیر ءَ بچک خراب کن انت۔ آ پدا انچیں دامے ءَ کپیت کہ در اتک کت نہ کنت۔ اے نازانتی ءُ پدمنتگی ءِ نشانی انت کہ مات وتی چکانی نیمگ ءَ دلگوش نہ دینت۔ پدا مئے چاگرد ءَ سیکس ایجوکیشن ءِ سرا گپ جنگ نہ بیت۔ اگاں مردمے اے بنگپ ءِ سرا گپ جنت، گڑا آئی ءَ تژن ءُ شگانانی دیمپان کن انت۔ اگاں مردمے اے تژن ءُ شگانانی پرواہ ءَ مہ کنت، چوش کہ نودگیر انت، گڈسرا کسی تژن ءُ شگانانی پرواہ ءَ نہ کنت، بلے آئی ءِ حال چے بیت؟ اے درسیں چیزاں ما زہیر ءِ گدار ءَ گندیں۔ بلوچی لبزانک ءَ مروچاں کسہی لبزانک ءِ نیمگ ءَ دلگوش دئیگ بیگ ءَ انت کہ اے یک جوانیں منزلے ءِ نیمگ ءَ جنزگ ءِ شون ءَ دنت۔ دنیا ءِ ہما لبزانکاں کہ اودا کسہی لبزانک ءَ دیمروی کتگ، گڑا مروچی دنیا ہما لبزانکانی درور ءَ دنت، چوش کہ روسی ءُ لاطینی لبزانک انت۔ روسی لبزانک ءِ نام ہما وہد ءَ دیما اتکگ کہ اودا ٹوہیں نبشتہ کاراں یکپارگی گدار نبشتہ کتگ۔ ہمے وڑا لاطینی امریکہ ءِ لبزانک انت ءُ مروچی لاطینی امریکہ ءِ لبزانک ءِ وتی یک جتائیں رنگے مئے دیما انت۔ بگندئے بلوچی لبزانک ہم باندا جتائیں پجاری ءِ سازگ ءَ سوبمند بہ بیت، انگا اے بنداتی دوراں انت، مردم ہچ گوشت نہ کنت، پرچا کہ لبزانک ءِ بابت ءَ پیشگوئی کنگ ہم نہ بیت۔ اصغر زہیر کسہی لبزانک ءِ مردم انت ءُ آئی ءِ بنگپ گیش ءَ چہ گیش چاگردی جیڑہ انت۔ من زہیر ءَ آزمانکارے ءِ بستار ءَ زانتگ، بلے آئی ءَ گدار نویسی ءِ نیمگ ءَ ہم دلگوش گور کتگ۔ پہ وانوکاں اے گدار یک مستاگے ءُ چہ زہیر ءَ من دگہ گدارانی ہم امیت ءَ داراں۔ امیت انت کہ زہیر اے نیمگ ءَ دلگوش دنت ءُ پہ بلوچی ءِ وانوکاں گچینی چیز دیم ءَ کاریت۔ اللہ ءِ میار ئے۔